Assalamu alaikum, Mazoul Fillaoun Matahalid. Bonjour les amis, bonjour aux abonnés, bonjour aux personnes de passage qui regardent cette petite vidéo. Rani fait le bus, rani sok fait le bus, ou là, je sais pas, tramway ou là. Donc, comme à mon habitude, rani fait automobile. Donc, je vous fais une petite vidéo hadi. Je vais fermer les vitres. La petite vidéo hadi, elle est importante. Un sujet très important qui me tient à cœur et qui tient à cœur à beaucoup d'Algériens. هو كاين زوج نقطتين. النقطة الأولى الخدامين شكوبيستانيين خزوستانيين في الجزائر. جو بريسيز الخدامين ماشي لي ريزيدون بيرمانون ماروكان اللي كاينين في الجزائر اللي عندهم كوارط ومزوجين مع الجزائريين وعايشين في الجزائر. نورمال كيما قال الدياسبورا قال لهم لي ماروكان n'ont pas le droit d'investir en Algérie. Contrairement à ce qu'ils pensent, كاين مغاربة عندهم محلات وعندهم تجارة في الجزائر. يا با سوسي. ما تنساش بلي كاين une chambre de commerce commune entre les deux pays. Donc انا الخدامين اللي يخدموا اونوار الشكوبيستانيين اللي يخدموا في الكحل في بلادنا اللي يجيو 3 شهور يخرجوا الكاشي ويعاودوا يدخلوا يرفدوا العمله يبدلوا برا العمله ويديوها لبلادهم نت سون شارج ما يخلصوا شارج ما يخلصوا والو. انا جو سوي كونتر. دونك هذه الرساله موجهه للشكوبيستانيين. رانا حنا جزائريين في بلادنا. انا جو سوي الجيريان جي لو دروا من حقي كيما نتوما من حقكم لو كان عندكم لو ميم كا دو فيغور في بلادكم ستادير جزائريين نون ديكلاري ما عندهم لا كارت لا زوج يدخلوا يخدموا يبرانسكي ابخوندر ويدخلوا. مالوروزمون هاد لي زالجيريان نيكزيستو با شي فو. لي زالجيريان اللي كاينين في الجزائر جاو اللي كاينين عندكم في المروك باسكو مزوجين افيك دي ماروكان ولا لي ماروكان لي زالجيريان اللي كاين في المروك مزوجين مع دي ماروكان. دونك من باب الزواج من حقهم يريزيدون بيرمانونس. والجزائريين اللي كاين عندهم الكوارط. ستادير جينيرالمون سي دي جون كي اون انفيستي جابوا دراهم عندهم كوارط ولا خدامين دون دي سوسيتي شكوبيستانيز كوارطهم. داكور من حقكم انتوما تنددوا تقولوا لي زالجيريان اللي ما عندهمش كوارط رونتر شي زو. داكور رونتر شي زو. انا من حقي ما كان لا ديروا لي فيديو وتقولوا لي بلادي 20 الجيريا ميد وعلاه منا والعنصريه. يا ودي كل واحد ديجاج شي لوي. اون نو فو با دو فو سي اون كور فوز انكيتي با. وعلاه كاين بعض الحيوانات قالوا لي لوني او تا بيتيسيون بارابور للغاز وبارابور الخدامين تاع شكوبيستون. سي اون كور فوز انكيتي با. C'est en cours de réalisation. C'est normal, c'est des choses qui prennent un petit peu de temps. نطلب منكم الجزائريين à travers vos messages دققوا على les messages تاعكم باللي vous ne voulez pas de ce type de travailleurs clandestins parce que c'est des clandestins. D'accord. ما نقبلوش حنا لي كلونديستان في بلادنا. حبيتوا تروحوا كلونديستينمون تخدموا الله يسهل عليكم. روحوا لاوروبا. Allez-y en Europe, روحوا تخدموا. الله يسهل. أنا ça me dérange pas. Éparpillez-vous partout dans le monde. بصح laissez notre pays tranquille. خليونا ترونكيل. من حقي ومن حقنا الجزائري ما نقبلوكمش. On veut plus de vous. On ne veut plus de vous. D'accord. الجزائر الجديدة اللي حنبنيوها كيما يقول لكم vous êtes un boulet, vous êtes un sabot. يعني attaché à notre chevet, on ne veut plus de vous. La preuve وين راهي؟ المسيرات اللي نظموها الخدامين الشكوبيستانيين بعد الحجر الصحي. على بالكم كاين بزاف ناس راهم يهضروا على لا دوزيام فاغ. كاين بزاف ناس راهم يهضروا على لا دوزيام فاغ. et vous allez voir هاد لا دوزيام فاغ راح تجي au plus tard septembre octobre. هذه تاع الكورونا. donc on va se retrouver avec le même problème. encore خدامين شكوبيستانيين في بلادنا ينظموا لنا في مسيراتهم بلا حجر صحي وين ميم لي زالجيريان او ميم الجزائريين بنفسهم حبسوا الحراك وحبسوا المسيرات في لي غروند فيل. حبسوا الحراك وحبسوا المسيرات ابار في جايات يزوزوا مع واحد الفئه من الخونه. على بالكم شكون لي ماكيست والجماعه هذوك لي بيربيريست ماكيست. داكور هذيك يعني سي اون اكسيبسيون. بصح الخدامين تاع شكوبيستان نظموا مسيرات ايماجينيفو في الجزائر وبلا حجر صحي. ونوتر بوليس a été indulgente. Notre police a été humaine envers eux. ما ضربوهم ما سبوهم. طلبوا منهم يعني de s'éparpiller en toute tranquillité. Ça marche.
et n'a pas usé de la même indulgence envers ses propres citoyens. D'accord? باش نيفيتيو المشاكل. دونك ان شاء الله الحجر الصحي هذا كيحبس في شكوبيستان راهم يهضروا على ديبي دو موا. نطالب ولازم نطالبوا فو فير دي بيتيسيون ماشي دي بيتيسيون فو فير دي بوبليكاسيون سور فو شين. الله يجازيكم خوتنا لي يوتيوبر الجيريان ديروا دي فيديو ديديي ونطلبوا من لي زوتوريتي الجيريان غير يترفد الحجر الصحي اللي كيف يقول لكم اللي راباتري شي زو تديهم للحدود تاع بلادهم. كون جو دي حدود سي الحدود ايريان سيتادير لي ايروبور l'aéroport تاع الجي وهران. لي زوتوريتي الجيريان ان شاء الله تطلب اوفيسيالمون لومباسادور قال كنتو لقيتو لنا الحجه ونوز افي تروفي ليكسكوز تاع الحجر الصحي او الحجر الصحي خلاص. دونك راباتريي فو سيتويان دخلوا لي سيتويان تاعكم وماذا بكم الجزائريين قبل ما يروحوا تدوا اسماواتهم وفات اون ليست ديروا اون ليست وغير يخرجوا. جيسبر ان شاء الله ونطلب لي زوتوريتي الجيريان رابيدمون ال كونفوك لي مينيستر دي زافير اترونجير تاع المغرب العربي كي انيكزيستون c'est-à-dire تاع تونس تاع اللي ريكونفوك اون سيسيون اكستراوردينير وتطلب منهم هاد لا ديسبوزيسيون هادي تاع 3 شهور لي فيزا لا جوستيفيكاتيف فينونسيي ولا هم يحزنون داخل خارج لازم يحبس. لازم نحددوه ا 15 جور 15 يوم فيزيت فاميليال. راكم تبكوا تقولوا عندنا العائلات تاعنا وعندنا لنا العداده ومنا يا خويا 15 يوم 15 يوم. الضيف في الاسلام 3 ايام 15 يوم. احنا نعطوك 15 يوم دير لا تورني كاع تاع فاميلتك اسيدي. اذا تقول بلي عندك اون فامي روح شوف فاميلتك عيد معاهم دير معاهم المواسم. اون فوا كو سي فيني tu rentres chez toi. On ne veut pas de travailleurs clandestins. على بالكم نعطي لكم واحد الحاجه ما على بالكمش بها انتم. على بالكم لي السنغال وموريتانيا لا جورداني الامارات هاد البلدان كاع منعوا دخول شكوبيستانيين بدون فيزا. وكاين ميم دي بيي كيما لا موريتانيا لو ريكلام دو لارجون ا لورونتري كي يدخل لازم يجيب معاه دراهم يحط الدراهم هذو ما يحطش الدراهم ما يدخلش. وحنا الجزائريين خليناها قهوه السيموع ادخلوا روح حتى ولينا استاد حتى وني اريفي استاد وين ولاو ينوز اورغانيز دي مانيفيستاسيون في بلادنا ولاو ايماجيني فو لو بير داروا ان موفمون كي دوموند يعني لو 5 جويي يدوموند مش كوبيستانيين يجوا من لا كابيتال تاعهم الرباط حتى الحداده الجزائريه ويطلبوا من جزائريين يجوا من الجي حتى الحداده قافله. بالك قافله تفتح الحدود لا كارافان دو لوفرتور دي فرونتيير ستادير هم ولاو يديروا لنا لداخل. On se retrouve avec un problème supplémentaire. C'est-à-dire donc les autorités algériennes راهم حاصلين ديجا راهم حاصلين مع اصحاب الحي مع الاسلاميين هذوما اللي يحبوا يعاودوا يحييوا الحراك. راهم حاصلين مع لي بيربيريست. راهم حاصلين مع هذوما لي موندياليست اللي راهم عندنا في الجزائر اللي فيهم الموفمون ال جي بي تي وفيهم لي موفمون هذوما كي سون كيما يقول لكم لوان اي الواني دو نوتر كولتور. خصنا دركا شكوبيستانيين حنايا يديروا منظمات وينظموا مسيرات ايماجيني فو سور دي سونتين دو كيلومتر وين هاد المسيرات او فور ا ميزور دو لور افونس ريسك de nous faire des problèmes supplémentaires de sécurité. حنا في الجزائر خاصنا مشاكل. Donc tellement طلقنا لهم tellement سايبه tellement ils ont trouvé la porte ouverte à toutes les fenêtres que ولاو ينظموا لك مسيرات. قال لك pour le 15 juillet ينظموا مسيره de part et d'autre. C'est-à-dire Winjou vous allez voir ce qui va se passer. Il va y avoir des Shkoupistanais, ils vont même physiquement sauter le mur avec les frontières. Et sauter ouais وين يصراو même capable يصرا لنا un incident diplomatique مع المغرب. Donc on va au-delà des problèmes avec ces gens-là. لازم هاد الناس المرحله الاولى لازم ناسينيو هاد البروبليم هذا فو لاسينير هاد البروبليم هذا ديفينيتيفمون. جيسبر كو بوقادوم يا سي بوقادوم يا سي تبون هذا مشكل سيريو مشكل كرويي موا سيريو. لا بروف داروا لكم مسيرات وراهم يطلبوا يديروا قافله ومسيرات
le 5 juillet fête nationale, c'est-à-dire la fête nationale au lieu الشعب الجزائري يدير عيد ويفرح بعيد الاستقلال تاعو les gendarmes تاعنا ولا police تاعنا vont être en alerte parce que مسيرات وقافلات وكورتيجات ومشاكل في الطريق. Donc هاد الناس هادوما est une menace pour notre sécurité et une menace pour la stabilité كما يقول لكم et l'ordre public. D'accord? J'espère que بوقادوم وجespère surtout نتوما كجزائريين sur vos pages respectives Facebook, sur vos pages YouTube, sur vos chaînes YouTube. الله يجازيكم خوتنا عبدو نوفوب 54 كاسبا 72 كاع الجزائريين كاع لي يوتيوبر الجيريان نطلب منكم نديروا اون كونتر كومباني اوليو نقعدوا في نوشان نهضروا على السياسه المسيسه والهضره الفارغه لو ديسكور بوبوليست كي با كونستركتيف. الله يسجيكم ديروا فيديوهات. D'accord, je vous demande la semaine de faire des vidéos ensemble avant la fin du mois pour contrecarrer le mouvement ou la marche ou la caravane soi-disant qui démarrer من Alger للحدود الحداده مع شكوبيستان. اذا حبوا يديروا هما كارافان الله يسهل وديروا في بالكم بلي كارافان ني با انودين في شكوبيستان سي المخزن فاليد. المخزن essaye de sauver sa saison touristique. قال لك اللهم بالك تجينا une nouvelle مليحه من الجزائر ولا الجزائريين يجيو en tant que touristes عندنا. Donc ils essayent par tous les moyens de sauver leur saison. Donc حنا trouvons la parade ou la seule parade possible اللي تنجح c'est التنديد en masse, c'est-à-dire gars on converge vers la même idée. D'accord خاوتي les youtubeurs ou même vous يعني les abonnés sur cette chaîne ou là les Algériens les عندكم du contenu, vous pouvez faire du contenu, c'est très très facile. أنايا شخصيا كما يقول لكم je vous encourage dans ce sens. Faites du contenu. Une vidéo ça prend 5 minutes. D'accord, vous faites une vidéo anonyme où vous avez على هذا sujet وانا شخصيا je vais la partager sur ma chaîne. Vous me faites du copier-coller ou comme des publications, publicité pour vos chaînes respectives. Faire du contenu c'est facile et surtout faire du contenu avec de la valeur. يعني اللي يخدم المصالح تاع بلادنا. Imaginez-vous المسيرات هذوما وهاد la caravane qui est préparée c'est une menace directe للجزائر. والسلام عليكم.